السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم غادي نشوفوا الدرس الأول من دروس السنة الثالثة إعدادي المسلك الدولي مادة الفيزياء والكيمياء. Donc le premier cours concernant quelques matériaux utilisés dans la vie quotidienne. Pour les objectifs, donc on veut distinguer les objets des matériaux qui les constituent et classer les matériaux, métaux, verre, plastique selon leurs propriétés, connaître les propriétés de quelques matériaux et prendre conscience de l'importance du choix de matériaux d'emballage. إذا غادي نفرقوا ما بين objet و matériaux يعني جسم ومادة. إذا خصنا نعرفوا نفرقوا ما بيناتهم. ومن بعد غادي نكلاسيو لي ماتيريو. إذا فيهم لي ميتو الفلزات، لي فير الزجاج، البلاستيك يعني البلاستيك. إذا على حسب لي بروبريتي ديالهم المميزات الفيزيائية. connaître les propriétés de quelques matériaux. إذا غادي نعرفوا بعض الخصائص ديال بعض المواد، وكذلك نشوفوا الأهمية ديال اختيار واحد المادة معينة من أجل التعليب. Donc pour distinguer entre objets et matériaux, on va prendre quelques exemples. Donc chaise, fenêtre, bouteille, fil de connexion. Par exemple, si on parle de chaise, est-ce qu'on parle de matériaux ou objet? Bien sûr, la chaise est un objet. La fenêtre aussi est un objet. Le verre d'eau est un objet. Par exemple, une table, c'est un objet. إذا هادو كيتسموا أجسام، مثلا نافذة، كرسي، قنينة. إذا أي شيء يعني احنا كنستعملو كيتسمى objet ولا كيتسمى جسم. Les matériaux qui le composent. مثلا si on prend par exemple la fenêtre elle est constituée par plusieurs matériaux. Par exemple, on va trouver le verre, on va trouver le plastique, on va trouver l'aluminium, on va trouver le bois, etc. إذن بالنسبة للنافذة هي مصنوعة من عدة مواد. يمكننا نلقاو مثلا النافذة مصنوعة من الخشب، من الحديد، من الزجاج، البلاستيك إلى غير ذلك. كذلك مثلا الكرسي هو كذلك مصنوع من عدة أشياء. Donc la chaise elle est fabriquée par plusieurs matériaux dont par exemple le bois, le fer, le plastique par exemple. إذا الكرسي هو مصنوع من عدة مواد بحال الخشب، بحال الحديد، بحال البلاستيك. فنتر حتى هي يمكننا نلقاو فيها لو بوا، نلقاو فيها لو فير، on fait par exemple l'aluminium et le fer, etc. Une bouteille, on peut trouver une bouteille de plastique, on peut trouver aussi une bouteille de verre, donc le verre. On peut trouver par exemple l'aluminium aussi, l'aluminium. Les fils de connexion إذا هما الأسلاك ديال التوصيل اللي كنستعملو في الإلكتريسيتي. Donc les fils de connexion elle est fabriquée souvent de cuivre, de plastique. إذا كنديرو البلاستيك في التغليف ديالهم. كذلك يمكننا نلقاو كذلك الألومنيوم هنايا ولا مادة أخرى اللي هي موصلة للكهرباء. إذا هادو هما les matériaux qui composent ces différents objets. La conclusion, comment on va définir un objet? Un objet, par exemple fenêtre, table et ces exemples-là, est fabriqué pour une fonction précise. Donc on fabrique un objet pour l'utiliser à une fonction précise. إذا حنا ما كنصنعوش واحد الجسم غير هكذاك، ولكن من أجل واحد الهدف معين ولا واحد الوظيفة معينة باش يأديها. نحن نصنع مثلا نافذة من أجل باش تأدي واحد الوظيفة، كنصنعو كرسي ولا كأس من أجل واحد الوظيفة معينة. Donc les objets ou les corps sont constitués par un ou plusieurs matériaux. إذا يمكن لنا نلقاو مثلا une chaise est constituée par le bois seulement. Ou on peut trouver une chaise est constituée par le bois et le fer. إذا الأشياء ولا الأجسام هي كتكون مصنوعة إما من مادة واحدة مثلا الخشب،
ولا مثلا كنلقاو قنينه ديال البلاستيك، ولا كذلك هي مصنوعه من عده مواد بحال مثلا لا فونيتر. اذا كنلقاو ان النافذه كتكون مصنوعه من عده مواد. On appelle matériau toute matière employée pour fabriquer les objets. إذا أي مادة كنستعملوها باش كنصوبو الأجسام كتسمى matériau. Un même objet peut être fabriqué avec un ou plusieurs matériaux. يعني نفس الجسم يمكن له يكون مصنوع من مادة واحدة ولا من عدة مواد. Par exemple, إلا خدينا une chaise, on peut trouver une chaise fabriquée seulement par le plastique ou seulement par le bois. Et on peut trouver une chaise est fabriquée par plusieurs matériaux. إذن يمكن لنا نلقى واحد الجسم مصنوع غير من مادة واحدة ولا من عدة مواد ونفس الجسم. Un même matériau permet de fabriquer différents objets. Bien sûr, si on prend par exemple le bois est utilisé pour fabriquer plusieurs choses ou plusieurs objets. Par exemple, la chaise, la table, la fenêtre, etc. إذن مادة كتسمح لنا بصناعة عدة أجسام. إذا ماشي كنستعملوها لصناعة جسم واحد. ونشوفوا la classification des matériaux. Donc les matériaux peuvent être classés en 3 grandes familles selon leurs propriétés. إذا هاد لي ماتيريو اللي شفنا هنايا كنستعملوهم من أجل صناعة الأجسام. إذا غادي نحاولوا نصنفوهم لثلاثة ديال الأشياء. هنا كنلاحظوا بأن كاين بعض المواد اللي كيتشابهوا ما بيناتهم في الخصائص ديالهم. إذا غادي نسميو بعض منهم لي ميتaux. لي ميتaux هما الفلزات، par exemple le fer, par exemple le cuivre, par exemple l'aluminium, l'or مثلا الذهب هو كذلك من الفلزات، par exemple l'argent الفضة، par exemple le plomb etc. le zinc. إذا هادو عدة عناصر اللي كيتسموا لي ميتaux الفلزات. إذا le fer, cuivre, aluminium, l'or, l'argent, plomb, zinc, etc. On peut trouver plusieurs métaux. Et on va distinguer entre ces matériaux les verres. إذا كاين الزجاج. les matériaux plastiques يعني المواد البلاستيكية. دابا نشوفوا شنو هو الفرق ما بين هاد لي 3 familles ولا لي 3 groupes selon leurs propriétés, c'est-à-dire la conduction électrique, التوصيل الكهربائي, la conduction de la chaleur ou la conduction thermique, التوصيل الحراري, la résistance au choc, يعني واش كتقاوم الصدمات أو لا, la réaction avec la matière, يعني التفاعل مع المادة, opaque, sauf les milieux de propagation, il y a un milieu transparent, un milieu translucide et un milieu opaque. opaque يعني معتم لا يسمح بمرور الضوء. إلا خدينا les métaux, le fer, l'aluminium, le zinc, etc. Est-ce qu'ils sont conduits l'électricité ou non? Bien sûr, vous avez vu dans le première année collégiale que les métaux sont tous conducteurs, donc conducteurs électriques. Ils sont des bons conducteurs électriques. هنا غادي نكتبوا bon يعني أنهم كيوصلوا الكهرباء بواحد الكيفية مميزة. Les verres, est-ce que les verres conduisent l'électricité? Bien sûr non. إذا حنا كنعرفوا بأن الزجاج لا يوصل الكهرباء، إذا ما كيوصلش الكهرباء هنا نكتبوا non. Les plastiques كذلك بالنسبة لي fil de connexion كنغلفوهم بالبلاستيك. علاش؟ لأن البلاستيك il ne conduit pas l'électricité، إذا هو غير موصل للكهرباء. Isolant. Donc les métaux sont des conducteurs, les verres et les plastiques sont des isolants. La conduction de la chaleur. Donc est-ce que les métaux conduisent la chaleur? مثلا إلا خدينا 3 verres d'eau. Un verre fabriqué par exemple par l'aluminium, un verre de verre et un verre de plastique. إذا إلا خدينا كأس مصنوع من واحد الميتال معين، مثلا واحد الميتال اللي هو ألومنيوم، وخدينا واحد الكأس اللي مصنوع من الزجاج، وخدينا كأس اللي مصنوع من بلاستيك. شكون هو اللي مثلا وضعنا فيهم ماء ساخن ولا شاي ولا شي حاجة اللي هي ساخنة؟ شكون فيهم اللي بسرعة يسخن؟ إذا اللي كيسخن بسرعة كنلقاو هو اللي كيكون مصنوع من الميتال.
Donc ce sont des bons conducteurs thermiques. إذا هما كيوصلوا لنا الحرارة بسرعة. موراهم كيجيو les verres et les plastiques, mais ils sont des mauvais conducteurs. إذا هما كيوصلوا الحرارة لكن بكيفية أقل. إذا هنا إلا بغينا نحاولوا نرتبهم on va les classer. نقولوا les métaux، من بعد منهم كيجيو les verres، من بعد منهم كيجيو les matériaux plastiques. La résistance au choc. Est-ce que les métaux résistent au choc؟ يعني واش كيقاوموا الصدمات؟ مثلا إلا وقع لهم واحد التصادم مع جسم آخر واش بسرعة كيتكسروا أو لا؟ بطبيعة الحال كنعرفوا لي ميتو لو فيغ، الومنيوم، لو كويفر، إذا هادو كاملين ما كيوقع لهمش التكسر عند الصدمات. إذا هنا نقولوا نو. دونك ولا عفوا نقولوا وي، لأن ريزيست أو شوك وي. إذا هما كيقاوموا الصدمات، إذا ما كيتكسروش يعني أنهم كيقاوموا الصدمات. لي فيغ الزجاج، واش الزجاج كيقاوم الصدمات؟ مثلا لا سقط لنا واحد الكأس ديال الزجاج شنو كيوقع له؟ كيتكسر. إذا هو لا يقاوم الصدمات، دونك il ne résiste pas au choc. نو. لي بلاستيك بطبيعة الحال لي بلاستيك كاين بعض البلاستيك اللي كيقاوم الصدمات وكاين بعض البلاستيك اللي بحال الزجاج دغيا كيتكسر. إذا هنا غادي نقولوا quelques-uns، يعني البعض منها كيقاوم. لا رياكسيون افيك لا ماتيير، يعني التفاعل مع المواد. هنا كنقصدوا التفاعل مع المواد الغذائيه ولا مع بعض المحاليل اللي كنستعملوها مثلا في التنظيف الى غير ذلك. دونك لا رياكسيون افيك لا ماتيير، اذا حنا سوفون اون تروف داك لي زومبالاج دي زاليمون سون كونستيتوي سوا دو بلاستيك سوا دو فير. on ne trouve pas ولا souvent on ne trouve pas les métaux. إذا في التعليب ما كنستعملوش الحديد مثلا ولا النحاس، بعض الأحيان كنستعملو ألومنيوم، لكن في الغالب ما كنستعملوش les métaux parce qu'ils sont réagis avec la matière. donc oui، إذا les métaux كيتفاعلوا مع المادة. les verres، إذا les verres ما كيتفاعلوش مع المادة، إذا non. كذلك les plastiques ils ne se réagissent pas avec la matière. اوباك يعني انه معتم. اذا بالنسبه لي ميطو مثلا واحد الباب اللي مصنوع من الحديد ولا من الالومنيوم واش كيسمح بمرور الضوء؟ اذا هو لا يسمح بمرور الضوء. لماذا؟ لانه معتم، لانه اوباك. دونك تو لي ميطو سون اوباك. لي فيغ، اذا حنا كنعرفوا بان الزجاج هو واحد الماده اللي هي شفافه، دونك نو با اوباك نو. Les plastiques, on peut trouver quelques plastiques qui sont opaques et quelques plastiques qui ne sont pas opaques, qui sont transparents. إذا هنا غادي نقولوا كذلك quelques-uns. إذا هذا فيما يخص les propriétés de quelques matériaux. Les matériaux اللي شفنا هنايا le fer, le verre, l'aluminium, le cuivre، هادو كينسميو les métaux. Le verre كينسمي les verres, le plastique كينسمي les plastiques. Mais le bois، إلا خدينا الخشب، هنا بالنسبة للخشب لو بوا il n'appartient pas au métaux، il n'appartient pas au verre، il n'est pas plastique. إذا هو كيتسمى matériau organique. إذا حتى هاد لو بلاستيك هذا، لو بلاستيك، لو بوا، لو بابيي، لو كارطون et لو كوطون appartient à la famille des matériaux organiques. إذا حتى هادو راهم دي ماتيريو ولكن ما كينسميوناش لي بلاستيك لي فيغ لي ميتaux، هما دي ماتير organiques. Sauf le plastique, c'est-à-dire il est aussi appartient à cette famille de matériaux organiques. Tous les matériaux sont imperméables au liquide. إذا إلا خدينا مثلا les métaux، شنو معنى imperméable؟ يعني غير منفذة للسوائل. إلا خدينا مثلا الحديد ولا النحاس، واحد الإناء مصنوع من ألومنيوم ولا أي ميتال، هل يسرب الماء مثلا ولا واحد الليكيد واحد السائل؟ اذا هو ما كيسربش السوائل، اذا كنقولوا امبيرميابل او ليكيد. الا خدينا واحد الانيه ديال الزجاج فاش كنوضعوا فيها واحد السائل، هل يتسرب؟ اذا هي غير منفذه للسوائل، يعني انه لا يتسرب. الا خدينا البلاستيك، واحد الانيه من البلاستيك كذلك ما كتسربناش السوائل. اذا كنقولوا هاد لي ميتaux كاملين ils sont imperméables au liquide. Donc maintenant on va distinguer entre les métaux.
إذا هاد لي ميثود اللي كنا شفنا هنايا كي سون بون كونديكتور إلكتريك بون كونديكتور تيرميك ريزيست أو شوك رياجي افيك لا ماتيير اوباك. إذا هما كيتشاركوا في هاد لي بروبريتي. غنشوفوا شنو هما لي بروبريتي اللي باش يمكن لينا نفرقوا ما بيناتهم. دونك لي métaux les plus importants utilisés dans la vie quotidienne sont le fer, l'aluminium, le cuivre et le zinc. Pour les distinguer, il est possible de s'appuyer sur leurs propriétés physiques. إذا باش يمكن لنا نفرقوا بيناتهم غادي نحاولوا نعتمدوا على الخصائص الفيزيائية telles que la couleur, اللون, le magnétisme يعني المغناطيسية et la masse volumique يعني الكتلة الحجمية. Par exemple, si on prend le fer, إذا هنا غادي نشوفوا هاد الصور هادو أن le fer est de couleur gris. إذا بالنسبة لو فير غادي يكون اللون ديالو غري يعني رمادي. لو كويفر إذا كيف ما كنشوفوا لو كويفر اي دو كولور اللي هو تقريبا اورانج ولكن حنا نقولوا روج اورانجي. إذا هو روج اورانجي. لا كولور دو الالومنيوم إذا الالومنيوم كيف ما كنشوفوا هو غري. نعم إذا غري. Le zinc aussi, le zinc est gris. Donc, pour la couleur, on va distinguer le cuivre. Donc, le cuivre, c'est de couleurs différentes des autres métaux. إذا هو عنده واحد الغوج أورانجي يعني الكولور ديالو مختلف على الآخرين اللي هما كلهم غري. دابا باش يمكن لينا نميزو ما بين لو فير, الألومنيوم et le zinc, on va s'appuyer sur l'action magnétique. Donc le deuxième test c'est l'action magnétique. C'est-à-dire est-ce que le métal est attiré par l'aimant. Donc إذا l'action magnétique يعني التأثير المغناطيسي واش كيأثر فيه المغناطيس أو لا. إذا حنا كنعرفوا بلي إلا شفنا هاد التجربة أن le zinc n'attire pas par l'aimant. L'aluminium aussi n'attire pas par l'aimant. Si on voit le plaque de cuivre n'attire pas par l'aimant. Seulement le fer parmi ces métaux qui s'attire par l'aimant. Donc attiré par l'aimant. يعني فقط الحديد هو اللي كينجذب المغناطيس الآخرين لا ينجذبون. La masse volumique. Si on veut calculer la masse volumique إذا نتوما كتعرفوا بالنسبة للكتلة الحجمية أننا كنديروا الكتلة مقسومة على الحجم. Donc la masse sur le volume. La masse en grammes et le volume sur le centimètre cube. Donc chaque matière a une masse volumique propre. بالنسبة لهاد الكتلة الحجمية هي اللي كتبين لنا النوع ديال المادة اللي مصنوع منها أي جسم. Donc pour le fer, on trouve 7,87 donc grammes par centimètre cube. Donc ça c'est la masse volumique de cuivre, de fer. Le cuivre c'est 8,96. L'aluminium c'est 2,7. Et le zinc c'est 7,1 grammes par centimètre cube. إذا هنا باش يمكن لينا نفرقوا إذا حنا بالنسبة لينا باش نعرفوا الاختلاف اللي كاين ما بين هاد لي 4 ميتaux. إذا في الأول غنشوفوا لا كولور غادي نلقاو بأن اللي مختلف فيهم هو لو كويفر. إذا هو لو كويفر مختلف. كيبقى لنا لو فير, الألومنيوم و لو زنك عندهم نفس اللون غري. إذا كنشوفوا لو تيست دو لاكسيون مانيتيك اسكو لي اتيري بار ليمون. إذا كنلقاو بأن لو فير هو اللي اتيري بار ليمون اي الألومنيوم و لو زنك نو. إذا كيبقاو لنا هاد الاثنين اللي هما الألومنيوم و لو زنك باش يمكن لينا نفرقوا ما بيناتهم. إذا كنشوفوا الكتلة الحجمية. إذا كنلاحظوا بأن اللي عنده أقل كتلة حجمية هو ألومنيوم. إذا 2,7. اللي عنده أكبر كتلة حجمية هو لو زنك. نعم. Maintenant, on va distinguer entre les types de plastique. Donc, parmi les matériaux plastiques les plus importants utilisés dans les industries, en particulier les emballages. إذا حنا كنستعملوا دائما البلاستيك في les emballages في التعليب. Donc, le polyéthylène. Donc, ce sont des noms des types de plastique. Et ça, c'est l'abréviation de ces types de plastique. Donc, polyéthylène, متعدد الإيثيلين. Donc, PE. إذا PE. Le polystyrène كنكتبوا له PS يعني كنديروا l'abréviation PS polystyrène. Polychlorure de vinyle
PVC. Le polypropylène PP. Le polyéthylène terephthalate c'est PET. اذا هادو الرموز اللي كنرمزو بهم هاد الانواع ديال البلاستيك. ثم كنلاحظوا هنايا ان كل نوع من انواع ديال البلاستيك كاين واحد الرقم معين وكاين كذلك واحد الاسهم على شكل مثلث. Donc tous les matériaux plastiques portent un symbole en forme de flèche triangulaire indique qu'ils sont recyclables et portent chacune un numéro indique le nom du matériau. اذا كنلاحظوا بانهم كاملين عندهم واحد الاسهم اللي هي بهذا الشكل هذا كتبين بانهم غوسيكلابل يعني قابلين لاعاده التدوير ولا اعاده التصنيع. اذا بالنسبه للبلاستيك كنعرفوا بانه ما كيتحللش في الطبيعه بسرعه، كيبقى واحد مئات السنوات لكي يتحلل ويرجع ماده عضويه. اذا باش يمكن اننا نحافظوا على التلوث، يعني ما يوقعناش تلوث ديال البيئه، نحافظوا على البيئه، كنحاولوا نديروا اعاده ديال التدوير ديال هذا البلاستيك، ما كنرميوش في الطبيعه. اذا داكشي علاش درنا هاد الاسهم، وكل رقم من الارقام كيبين لنا النوع ديال البلاستيك. مثلا لقينا واحد البلاستيك اللي فيه هاد العلامه وفيه 3 غادي نعرفوا بانه هو البي في سي. الا لقينا مثلا 2 نعرفوا بانه البي او، لقينا 1 نعرفوا بانه البي او تي. اذا كل واحد من هادو فيه عنده واحد الرقم معين اللي كيبين النوع ديالو. كذلك باش يمكن لنا نميزوا ما بين هادو نديروا دي تيست. اذا باش نعرفوا ما بين الانواع ديال البلاستيك حنا غادي نحاولوا نركزوا على هاد الثلاثه هادو. دونك اون فا s'appuyer sur les propriétés physiques pour distinguer entre le PE polyéthylène, le PS polystyrène et le PVC polychlorure de vinyle. Donc, شنو هما هاد les propriétés؟ Donc, nous distinguons ces matériaux en fonction de leurs propriétés dans la flottabilité يعني الطفو، la solubilité dans l'acétone يعني الذوبان في الأسيتون، la couleur de la flamme يعني لون اللهب. الأسيتون هو واحد المحلول مائي يعني داير اللون ديالو بحال الماء، هو واحد الحمض اللي كيدوب فيه بعض الانواع ديال البلاستيك. اذا كيف ما غادي نشوفوا هنا نحاولوا نملؤوا هذا الجدول عن طريق التجربه. اذا التجربه هي كالتالي، غادي نوضعوا غناخذوا واحد الاناء اللي فيه لو دوس. دونك اون فو remarquer est-ce que le plastique flotte sur l'eau douce ou non. Donc si les flotte on va mettre oui. سي نو فلوت با اون فا ميتي نو. اذا الا وضعنا واحد الاناء اللي فيه الماء العذب لو دوس وضعنا فيه هاد البي او البي اس و البي في سي، كتلاحظوا بان واحد هو اللي كيبقى فوق الماء، يطفو فوق الماء. دونك لو بي او سي لو بلاستيك كي فلوت سور لو دوس. اذا هنا بالنسبه لو بي او il flotte sur l'eau douce mais le PS et le PVC ne flottent pas sur l'eau douce. Non. On va tester sur l'eau, la flottabilité sur l'eau salée. Donc, si on met ces trois plastiques, bien sûr le PE flotte toujours sur l'eau salée et l'eau salée. Le PS aussi il flotte sur l'eau salée, mais le PVC ne flotte pas sur l'eau salée. On va tester la dissolution de l'acétone. On va voir ce que seulement le PS qui dissout de l'acétone. Donc le PS dissout de l'acétone, mais le PE et le PVC ne flottent pas sur l'acétone. La couleur de la flamme. Si on va brûler ces trois plastiques, on fait la combustion, on va remarquer que la couleur de la flamme de PVC est verte. Donc la couleur de la flamme de PVC est verte. دونك حتى هادو بالنسبه لينا مثلا عندنا ثلاثه ديال لي بلاستيك. اول شيء باش يمكن لينا نفرقوا ما بيناتهم كنديروا لا فلوطابيليتي سور لو دوس. واحد فيهم اللي كيطفو فوق الماء العذب اللي هو البي او. اذا حنا عرفنا البي او، بقالنا نفرقوا ما بين البي اس و بي في سي. كناخذوا الماء المالح، وهنا خصنا ناخذوا لو سالي كي ساتوري دو سيل، يعني خصو يكون مشبع بالملح، ماشي غير شويه د الملحه ولكن كنديروا واحد الكميه كثيرة من الملح. إذا اللي كيطفو فوق الماء المالح كنلقاوه هو لو بي اس. إذا هذاك اللي غادي يطفو هو البي اس، اللي ما كيطفوش هو البي في سي. باش نزيدو نتأكدوا بأنه البي اس كناخدو واحد القطعة منه وكنوضعوها في الأسيتون، وكنلاحظوا بأن داك البي اس كيدوب في الأسيتون، بينما البي في سي ما كيدوبش في الأسيتون. كذلك بالنسبة للبي في سي إلا حرقنا واحد القطعة منه كنلقاو بأن اللون ديالها هو أخضر.
إذن هذا باش نفرقوا ما بين هاد الشيء هذا. دونك دابا نشوفوا علاش كنختاروا لي ماتيريaux دومبالاج. دونك لو ماتيريaux دومبالاج يشوازي سولون سي بروبريتي اي سيل دي برودوي. اذا كنختاروا داك الماده ديال التعليب على حسب النوع ديال الماده وعلى حسب النوع ديال المنتوج اللي غادي نوضعوه في داك الماده، واش ماده غذائيه، واش ماده ديال التنظيف، واش محلول الى غير ذلك. Par exemple, on utilise souvent le plastique dans l'emballage des produits alimentaires car il est léger, bon isolant électrique, résistant au choc, recyclable, ne réagit pas avec la matière et est transparent ou opaque. يعني بالنسبه للبلاستيك علاش كنحتاجوه ولا كنختاروا اغلبيه في التعليب ديال المواد الغذائيه؟ لانه اولا خفيف. يعني يمكن لينا نستعملوا الزجاج، لكن الزجاج هو الكتله ديالو ثقيله، اذا ما يمكن ليناش نختاروا الزجاج، كنختاروا البلاستيك. حتى بالنسبه لو ترونسبور كيجينا سهل. بون ايزولون الكتريك يعني هو ما كيوصلش الكهرباء. ريزيست او شوك يعني انه كيقاوم الصدمات، ماشي بحال الزجاج دغيا غادي يتكسر وغادي نضيعوه في داك المنتوج، اذا هو كيقاوم الصدمات. غوسيكلابل يعني يمكننا نديرو اعاده ديال التدوير، اذا نستعملوه في لومبالاج وكنديرو اعاده التدوير ونوليو نستعملوه مره اخرى في التعليب. نو رياجي با افيك لا ماتيير، اذا ما غاديش يخسر لنا داك الاكل، اذا غادي يبقى دائما داك الاكل صالح. علاش؟ لان داك البلاستيك ما كيتفاعلش مع الماده. ترونسبارون اوباك يعني شفاف او معتم على حسب الاحتياج ديالنا لداك التعليب للمنتوج. اذا اردنا ان داك المنتوج يوصل الضوء، اذا نستعملوا ان بلاستيك ترونسبارون. اذا ما بغيناش يوصل الضوء، اذا غادي نستعملوا واحد البلاستيك اللي هو اوباك. اذا هذا كان الدرس ديال اليوم، كنتمنى ان كل شيء يكون مفهوم، والسلام عليكم ورحمة الله وبركاته.